سناب بدي عشرة سناب هاي أصحابك قالك إيه صياع على صياع بيتكم ما في جبتها وراها بيتكم يعني وركة كينا وركة كينا وركة كينا محلها يا محلها يا عاوة جمعة وجمعة سنة هنا خمس كدوقنا بيش فيها نجوقنا سيلي هاي سيلي هاي سودة هذا سودة هذا جوب على وش الجرينا في شك أنا شر جرينا تجني دا حب دقان كيسا ميغي قرايو وديو عيان كي مرادان قوه لي يدي وعليكم السلام ورحمة الله وبركاته كمان صدوق استني يدين قاعدة وعيش
نبروي هالاستهزاء رقق أرنا نكتب أني جاء أقول الله وأني جاء أقول الله ولا شيء نقال لذن عبد النور ولا لو أبارا أكاد لساني كور وما هايا ساخنا لا يجين برادا ولا قاعد عبد الله يدهين عليكم السلام وعليكم السلام وعليكم السلام وكا قاضي والله العيسى كان على الماضي هي نخت نعصت ودنا الذي وعدوا لدرسوا ومتي عشق فان عالو شبك عدك جمعان عبر كل ذي هن يدك عسوك الدارين عتما عدك جمعان عبر كل ذي هن يدك عسوك الدارين عتما عنقبتين تجعيل كقرار عديس كدفع أن بضر عنقبتين تجعيل كقرار عديس كدفع أن بضر استعص قوي أو إن شاء الله تعالى عاوي يوتيوب سو جلسة سلام هنا هلا للصعضة حروف المس بالكيجة عبد الفتاح فتح الأولى هل كان باك سلام يا أبوان كيجة الداهر عبد الله على سو صدق لي وان سلامي يستعص بالا للصعضة عاوي إن شاء الله وحي كتير يوتيوب سو جلسة وأنا كم بيتكي قال الله ميجا إيه سعديو كوري بيتك سعدي اسمنا كوريين اسمنا فاشيون إيو وحاس أنيك أصحابي ملي هاشان حبو كلي حتى حب الله يدين كل يعني واني سلام هنا ما تستوى جوكي عبد القادر يرسو كلابو جعلاني هلا إن أريضة وحاس كلا أبوان إبو قالية عبد الرشيد موسى كدعور لحن كأستاذ كينا داود حنفر موسى قني سيدي علونكي لما أنتو تستحضروا هالكام باك سلامية وحاقوبي ولال كينا عبد الفتاح فتك هلولي فتك ياري داركتك ولال كينا محمديو ولا سكوت يا اصحابي كان على الماضي هي نقطة نعصته وثاني الذي وعده ولا درسوه مذيع شبطا عالو شبطيه مع عشقي يا دو عرصتي مع علك أبني قلبي قفوح لن عائنا نقو ضعيق ملاهيب عائنا نقو ضعيق ملاهيب عكا جمعان عبر كل ذيهن يدك عسوهم دارين عتم عكا جمعان عبر كل ذيهن يدك عسوهم دارين عتم عنقبتين تجعيل ككقار عاديس كنجمع أنبضمو نقبطي تجعيل كتقال حيه عادي اسكنك مع أنبضنو أيه اسماعيل صاحب واش غيضي السلام هنا بل قصتو الدوكتير أول أن أقول لي أنا أنا بسوء بشدر
kalsa ee soo socda mudan yihiin meel kastoo jirta muhiimka leenahay inuu la istaago ala kaco muqdisho waa socda muqdisho way socotaa muqdisho way hormarta sidoo kale sacdiyo waxay ka mid tahay isbaraha dhalinyarada muqdisho fanaan kaliya ku barateen dhawaan waxaan soo wadnaa barnaamijyo ku saabsan isdhexgalka dhalinyarada isdhexgalka bulshada maqli jirta isdhexgalka dhalinyarada waaye waa kustama waa la sheekeena waa la qusla waa la mashaala xilli kasta waqti kasta bejkana noo balana bejka sacad masima oo rasmiga waa wax kale waa foto ma jirto inta kale aragtiin laga baqa ma jiraan saasi waaye haddii aragtiin baj bej oo sabar leh lasoo dhigaayo iyada maaha bejkeeda waxaa ku gari kartiin laasa kasoo gashaa la socda waqti kasto xilli kasto hadlinahayna waqti midin jecelnahay hormarkayna farxaddiina wax kasto laakiinba jecelnahay soo dhawaada waxaan idin leenahay meel kastoo aad joogtaan farxaddu ila jooga waa aad bay u wanaagsan tahay waxaanu mideeyey walaaltinimada walaaltinimada la mideeyey maasha allah waa kutukanaynaa fanaaniin ugu horyeel haddaan aan makala fulin isla joognaa xilli kasto waqti walbo waan faraxsan nahay farxaddiinana waa farxaddeena waxaan idin leenahay kala soo dhawaado
suudawaada sadiisa man salaam qaala lagu dhaala laakiin qaraxa iska ilaali insha Allah qarax dhamaan Allah naga wada ilaaliyo dhamaanteen markasta joogta haddu qarax aan qarax magac aan ku dhawaan ah qarax magac aan ku dhawaan oo 14 Oktoobar amal ah oo nolol shee sheego qarax sadex aan ku dhawaan laakiin marna ilo way maradna insha Allah qarax ma dhacayo inta raay macalada wadankii inaga oo qadaba qarax maheen qarax magac aan ku dhawaan ay qarax da ku dhimanan qarax magac la si fudud u soo baro qarax laakiin qarax la ku qabida waxa ku dhibeer mar mar aan ka rabno soo duwan waro ka mar tan magac leh in salaameena sadis ma soo torta la cunayo ay dadka baraysa asxaabta torta cunayna abi baati waay wal bashaal u yaa yaa dhisi yaa dhisi waayna dhisi waay asxaabta u sabayna dhisi cusub waay dhiga ismaaciil haaji abdalla dhalasha loo sameeyna maadaama xilligu dhashi oo san aqoonin maanta ayaa dhalasho u sameeyayna sadexda November waa maalintii uu dhashay ismaaciil haaji abdalla ayaa loo astay sadexda November ayaa loo astay hadda ka baad Hussein sanadka laa ka dhashay sameeyay waay sanadka dambe oo weeshay waay sanadku si xiga waa soo waa dhageyna ana garbadii sameeyay أنا أحسن من رأسي تونك أنا رجعت ديزني بعد ما نموه إسماعيل توسط أيو قنايا الله بركي قاب كل واحد عندنا مية قانا أم بعدين سلو عنا عن بس قبضنا عن أيات دلش تورتا سلو عنا نبرايسا تورتا سلو عنا هذا سميمة مع قسم يصير وكم كو بر يعاير أسع برادة دمبر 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 فلاي دمبر كلي مو dambar maal la ardu ku dambar laga dhaadhay dambar waxa la dhaa caanaha geela markii la soo dhisay maaragtay xuriyada pro saaray maahan dambar waxa la sadii ma caanaha la lumiya geelu markuu dalo laadiin dadku ku xaqo markaas saahib baad yuun fiilaka hadda soo qaad baa yaa ali aniga ku shaan ku dhashay wali geeri kamaan in aad ka marqad ma yidhaa ayaga baa wallahi muujin saaxiibo ma hortaa warta ma shaan soo dhabay ismaay mid ku dhacday حافظ علي علي اللي واقف
كوريا مثلا بدو كويا اه ها موزمبيق موزمبيق عمل وايد لكن جوك كوريا قالوا عملنا يلا بدنا جوك هاي لا هاي لكن اركوليش ملال لا نعم اركوليش ملال لا شكون غفق فرسيس مغفق مقدش حكي أولا لتلقوا ديها وشاقنا أولا يخشي يخشي ديها هذي الجوارة كلمة تعلينا توفق لا أولا ميزاك نفسي شك تقول لتلقوا ديها يخشي توفق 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 اسبتال في القيارة اسبتال في القيارة سعد جيحة ونوية تدتوا هاي لأني اسبتال مجرم فيه اشتبت عيان ترى وهي لأني اسبتال مجرم فيه ها قال مجير من قال لي سعدي ماشي بالك انا سعدي والك ماشي يا اخي لكن برح لي لا برح لي ما وين جاك وين شنو شنو سلام يا ناس ودبا سعدي وانا سلام يا ناس ودبا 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 مهما استيقعت حتى استيقعت حتى كبان ويسك السيقع كبالان كبالان ويقردون وما لي هوضت كبالان ليكي كان السيالي اسماعيل اي اسماعيل سيكورتي ديري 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 ما يا والله اني بيع عليك قهوة قهوة سنة سعدية ديري ايضا كان نرسو مجد خرع عمطي حمدي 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 اوه نيو صوال نيو صوال نيو صوال نيو صوال مايا واكا ساقف كي افراد سعيل وغايل سعيل يا غايل سنة انت هذا نسعدية يا كادر واو مجد سعدية كادر اناك لير كوه اسمعي مايا مجد لا انا اقول لك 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 انا ا
اسمعي انه بس ما تدري والله تدري هاي انا اقول محمد يا رسول الله صلى محمد يا رسول الله صلى عليك وسلم لا محمد محمد انك الهادي الشفيق اي وني سلام انا ودي كنت انا اصحابي هذين وانا سم عبر ويرب عشاني هيك محديثه السلامينا مركلتو مركلتو مرحبا أنا الصعدة بيج كان وبيج كرسمي قاه فنان دينا سمن بيج كلا جدنا وفارسي صغير لنا صوتي كواس سعدي كله سعدي والله كم السلامينا ملك استاذوسي كلن ضبطني سلام مرد صادق مرد مرد تبيه عم شغلنا وشك مرد مرد تبيه وحكي شغلنا إذا عاد صعد إذا عاد صعد Jumpa dere. Mulai dah tu. Kenapa dia pun jatuh? Ah, panitia ni hai mudah mahal kan tu. Abang dah hari ini. Nah, ini kima yang kedua. Sutil. Ah, sudah ada. Ah, no si share gaya. Abang dah hari ini. على شيء قالوا لا كان صاروا تست تست على قالوا وحن سكبت لنا هذا سبسكرايب مو ده مساج كيستا يجي منك مساج وانت كيستا وهذا منك واحد عنده شيء قالوا كذا وهذا ولا لا لو سبسكرايب وهذا هي لو حفلم سبسكرايب هلا مركان الله شير قالوا إن شاء الله تعالى وصل سعرنا هنا لف كان لف كحيل سوقي للدورنا أبو أنا كلمت هذا قدام بس لكن ودقرنا سمحها ترتيبها لسعلي ها سنو حنن ها سانا دون سعلم حوالي او ما سنتين الله شا سعلم سيني ايه ملع جوج هي ادي ايه ملع جوج محاوة سانا دون ماي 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 سلام هنا